نام عصمت ایں، من شبیر پیرداد ءِ گوہار اوں۔ لہتے روچ پیسرا مئے لوگ ءِ پشتا شبیر گوں وتی سنگتاں نندوک بوتا، آئی سرا حملہ ئے بوتا، آ زخمی ایں، کراچی ءَ داخل ایں۔ او آ زخمی ایں، کراچی ءَ داخل ایں۔ ما اتکگاں ادا رپورٹ داتا تھانہ ءَ، تھانہ مئے رپورٹ ءَ زورگا نہ ایں، مئے ایف I R درج کنگا نہ ایں۔ او آ تھانہ ءِ مردماں وت ہمایاں سرکاری مردماں کچک کارتا، کچکاں وت نشاندہی کتا کہ پلاں مردم ایں، مارا دشمن داریں مردم نے، ما کسی سر شک بھی نہ بوتگاں۔ مارا وت ہمے سرکار ءِ مردماں گوشتا کہ پلاں مردم شمئے مردم جتا۔ باید ایں سرکار نوں مئے ایف I R ءَ بزوری، مئے مردماں گرفتار بکن بیاری۔ ما علاقہ ءِ مردماں گوں مستریناں دستبندی کناں، گورگیج صاحب ایں، مولانا ہدایت الرحمان صاحب ایں، بلوچستان سرکار حکومت ءَ گوں دستبندی کناں کہ مئے مردم ءِ سرا حملہ بوتا، مئے مردم ءَ بگی، مئے ایف I R درج بکن، مردم ءَ بگی بیاری، جست پد بکن کہ چے واسطہ جتگے۔ مئے سرکار ءَ گوں ہمے اپیل ایں، ہمے دستبندی ایں کہ مئے مسئلہ ءَ مرچی روچ ءَ حل بکن، اگاں حل نہ کن، ما وتی دھرنا ءَ ختم نہ کنیں، ما ہمدا نشتگیں۔ اگاں مزید مئے ایف I R درج نہ کن، مئے مردماں گرفتار نہ کن، گڑا ما مجبور ایں کہ ما زیرو پوائنٹ ءَ بند بکنیں۔